بچی منو دا عبد المطلب نسی منو خمونتا رسول نمنو دا رسول نام ورن جدا کا صحابہ کرام بعد خبگار آگئے دا خدا اللہ رسول دے داد جبرائیل امین رسول دے داد مقاسمان رسول دے دا خدا تمام کائنات رسول او کافران نمانی یا اللہ دا بڑے رگرانوی کونانو سردار عمر فاروق تو فرمال چراشا دا صلحنا مواخ او صدیق اکبر لے ورکا چدا رسول اللہ نام ورن کڑگی صدیق اکبر پستر کو مبارک بانی اوہ کے راغ لے غریبان مبارک تو اوہ کے بھائی گرہ مبارک الوقت شلا لا سنے جوڑا کرل دا محمد رسول اللہ قدم مبارک کے نازے یا رسول اللہ پلار امور میں در نظار شاہ زماتن و بدن دن قربان شاہ زماغت دماتی شی اقد بغور باندے اسولے واللہ کا بد صلحے دا کتابت ند رسول اللہ نام کٹ کما سر با قربان کما جان با قربان کما بچی با قربان کما تاجو تخت وقت و بغ با قربان کم خو محبوب گت بدماتی شی دانن بد کٹ کما صدیق اکبر رضی اللہ تعالیٰ ہو جڑا جڑا گر لگنا شلا اوہ کے مبارک راگ لے پگریبان کی بروزی ہوئی محبوب کترانا نخبگے یا رسول اللہ کا اللہ رانا نخبگے محبوب مانا جبرائیل امین اور رحمت للعالمین نخبگے واللہ کا بستا دنون دا رسول اللہ کٹ کما زبان خورد رکھ دستا بین رسید لنا زبان بروح کی خستا من دا زبان دے قسم وے محبوب خور بقبول کم خستا نامن کٹ کو ما صحابہ کرام حیران لے محمد رسول اللہ میں فاروق اعظم تو فرمائے چراشا زبان مشریار یار غار سور زبان دا جن مل گرے زبان دا وفات مل گرے زبان دا گمبت خدرہ مل گرے زبان دا میدان حشر مل گرے انکار کئی ابو بکر صدیق انکار کرا شدت ندا نام کٹکا فاروق اعظم دا خفگان نستر گسریش زبکی طرح گزار شو چھگے کچھ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ واللہ لقد انت رسول اللہ لقد انت لرسول اللہ اے زمان محبوبہ زمان دی خدا قسم ہوئی پکابے میں قسم ہوئی دکابے پھربو زمان دی لذمک آسمانوں خالق باندے قسم ہوئی اے محبوبہ تو خام خادہ اللہ رسول تن بقربان کمان بدن بقربان کمان اے چمن وطن بقربان کم محبوب جہاد کم وینت یوم خستانا من رسول نکٹ کوما عمر فاروق مکہ لگی سر گئے بوٹی بوٹی روتے دا غیرت نصریف ہے کہ محبوبتا تا قرآن رسول ویلے رہے تورات در تا رسول ویلے رہے انجیل در تا رسول ویلے رہے زبور در تا رسول ویلے یولک سنیر زر انبیاء رسول من لے نو محبوبہ سنگ بدانا مکٹ کما